asxaaseen fudhamaa cundhu kadhi labugsay badaay barri afardhaydhooy kahkinimi igmo mara barsan faralliyo yaadhigi mara asxaaseen fudhalliyo tuux afar ducaay afarduma kullim xagalag sugte dhinto xagalag sugte madax xagalag sugte isaf xagalag sugte isibaadhu xagalag sugte hasaa kumangokkel wakalile to keli duca isafatabak sugte saaku yalat fadhim yalat giyak sugte afar afaray ufuyle sugte wo saaku asaaku shicaadak tumali isafak tuma tabidhay nan wo saaki himara toogimah nableh ninni tutaadhugu nablimeya kinniway iggima keenihteise hidhiganehigaxte kah kinimi afka kaadhigawanama suginnay dhalinaad xisinidhaylma suginnay dhalihaad xisinidhalinama suginnay rada cayso shiniruma suginnay dhala xansini midilma suginnaa ama ducaabakinisaaku asaaku duca hina afarak mangun bayte ducaa gaxniki duca mangu marteete sireh mangu keteetiigidhe mangu raactawaya ilelinka kamahteeti kitaabalteti caglateeti kahkanaa tabankeena ma fahtani addal mangu tonnala afar duca saakabtalle abiwaytantani abomaray sinama fatabeeni mangu mari caraba fataba afar caraba finkih mataadhigaay kitaab caraba fatoobe nabi caraba hayobukeemiyi caraba finkih manaadhigaay duca afar fatabaanamhaya ligma mari afmari yalla kittemisaafatitte kitte maadhagu kuraacta agta anu ama duucad fadhi maadhigo amaryani duuca yalla ke yallihinacsi fanad garayke fantaadhaway yalla galtudde fadhi afaragtiitalinudde fadhi afar rikbiso madxadde fadhi tokkeli tabankeenammaytakke duucay carikii wacinikitta afar arayambule maaximaasig baadhutambule afra fiankotubimelege keli mangungorisegaaboyse kitaabalehi kitaabka kiya cagladka kaa tabankeena maytakkesini gedxe naharsitto salaatay salata maxamad isummatalfarimemik naharsittoy cibaada kaamaleh matakkaay islan tuukee kaafirtolle barsintan salaatay adxi xabewanum kaafirtuy abenum muslintu namahatu gaali ducaay gaali koonamidrig sacalaay sido xaytu rabti ducaay ficimad ducaay dhiglad ducaay cusbagub ducaay safar ducaay digib ducaay balad ducaay xakki ducaay rabto ducaay caafiyad ducaa tabankeenama duca yuftugaxdiki afarak badhay afar caadag yaktube dadlisaa baytaama gurisaa oytisa fayahayuhitikiyanunkiniyo afarak badhay afar rikkaxanoytaay ubka gabuuti haba hituro afara labahayanunkiniyo yimigaa maxamed yuusuf gadaaya tawaya tabankeenama ducaysini warse xabad xabata siin habeeyo nahar salad ducatani yallawirabo saladnikrabid salaatal sugnay sahaadan rabnay salaatak xabnim niyak xabnim waduk xabnim salaatak suuluk xabnim alxanduk xabnim kulwallak xabnim attaaxiyak xabnim igimuk xabnim aadhigu xabnim igimuk xabnim daminilmaabin aadhigi xabnim kadanilmaabin sullik salaata sulla yabnik yallah yabnay addunyak giti masgid neebiyay akeerak giti yannat neebiyay imaanal sugnay shahaadan rabnay gital sugnay gital gennay hudhuwaynay hudhimiwaynay maktiwaynay makimiwaynay aksifiwaynay ankisifiwaynay kuriwaynay kuraaciwaynay argiciwaynay giriciwaynay asisikiwaynay asisikiwaynay yallituyay macay yalli xabutamcay salliyamcay saacatyamcay awal yamcay aakhir yamcay awalka kimci aakhirka kimimar yallinaabiway sari daban sarinakiway sari daban ummad maxamed yallinaabiway dabayin dabayakay sinanteen sinantakay ardi madiinayakay ardiba gultaninsaadatakay haaxay miski xaaxayakay umanina raamisiwaytay macanikaddan maranakay maxamud ummad macanikeytay badamaanyakay barri amaanyakay daaba barri takay dhacar gubosooyakay alalakaddeginnay alalak waaliginnay ililsimisinimig cernakay antudhicisinimig arrucutanakay alaalugedhemig guruyanakay gayrantudgedhemig alsanakay carangubannicuukay baadhubugunicugtay caranak bidhictanilobiwaytay baadhugmutuxtanilaciwaytay caran muxulinalakiway baadhumacuukanilakiwaytay yallageynay yallak raxmad geynay nabigeynay nabig safaacad geynay imaan geynay saxaaba himaan geynay xaggi geynay xaggi madiina geynay gannad geynay gannad alfirdous geynay kurana karayug sugnay shahadayda buk rabnay salaata suulak sugnay makka fangidhak sugnay badhawaynaama hima wii waynay kafow waynaama sahad wii waynay imaanak baaxiti waynay xaalakangiyiro waynay dhuucud kubbiti waynay mudumudkaarisi waynay siratabul sooli waynay gahannamal dhuuci waynay sahaada daabiti waynay diteli kabrik biyaan geynay xiyeli kabrik faraka geynay siratabi buudheakay ayru geynay gumcataayru geynay dhiso geynay makki dhiso geynay xurri geynay xuraalciini geynay safi geynay nabi safi geynay ogol yallag geynay araba malabtakay dhagartaa hiryakay diini carseakay kalbi cibaadiakay niya nuuritakay maxamadak migdanakay xisaab malihbian safitne dolowai xisaab gadangadik yallineedhaguray abubakar sidiikik dhacuknayahay kiyaamahayru siirawat yallineyahay gannatalfirdous yallineh kuray giradhibaaxinik yallineewaasay narrabay sumacikiyay macaanitik abnidan muwakiranik macamalin casunugtamaate hortakne raacisay macaaninik umaanifan ceegiwaytay siraatal cernakay
محسر المرسلن كاي سهات سوكتيو كاي إموانيا كاي سيتان دريا كاي الدنيا جرح تسقو عيناي أكيرا جهل تجرو عيناي إبادك لا يسقو عيناي سكرات التيت كسو عيناي يلي نيح نواي داعونك حنواي ربتي من رحمته باي نوام الحندته باي صلاتك سولها راعي عيناي سومك فاتير راعي عيناي كلام جيجي واي ميدان الدجلي واي نلعنن دعواي نربني كتلك واي تاي نعم النعد وكواي كفر ربدي كاي كفن لك جرعواي كبرين الدمع مواي شهد نذر ركواي سيتني عرس كواي أخير الجرع عم بلتم ركواي الدنيا الفتم ركواي ناي الدنيا البلاك هم الدم ركواي ناي أخير الجرع عم بلتم ركواي ناي الدنيا الدبع علنك كواي أخير الدبع جهنم نك كواي نهم عن سكتي نك مع الرعتي يلي فرم حاله تماتي نكاتي محاله توعي شهد واني كاي ربي عندو قل يكاي شهادة تجاعتواي ناي سيتني سيحواي دي كودن جبتك كاي كبر عد عري كاي سيتن نفل عملك كومغان فردحتا بيسك كومغان دو حسور رك كومغان غايسالي قلوك كومغان نر ربك نيدك واي روكه ديمولون تك كومغان حساب حمولون تك كومغان ستعاك رولف عدو كومغان سيسالي سربك كومغان عادسي ندلين كومغان مكورتايا نم ايرونل سوغواي تاي متوعايا نم السانيك سوغواي تاي ابلهمم ابلويناي ابهمم ابويناي وما حالت جحويناي بركايا عروويناي لعاما عروويناي برلم بلتو كرحويناي لعلم دار بسويني وما وقت نلقى حواي وما مسلين الرديواي وما نام بروي تاي كردي نتكرويني كرس دي نتكرعويني مكة ما حجيني مدينة دنجيني يلي عرسجيني نبي حقاني جيني لب حق برجيني درسك كران جيني بفتك فان جيني الدودة جيني أربع عرب جيني دلها كركني حجيلوي تاي دل حركتويني أبي تهجب نتويني كرون نلكو كسوي عمين العدل سوي تاي عدا قبينو روي هول هول هولويني عدا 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 ويني أمو هرك ويتاي إنتي دي مك ويتاي إلسيدا كروي إلسي حد دقل وي بودا همو ليسي نعرنك دقو وي قدمو لقدو وي سيسالو قحي وي سبح سيسا باهي وي دهري ديرو باهي وي سيسالي كبلن الماحس ويتاي قلوب عدين ديت كورس وي سيسالي بود الماحس وي يلي توي معاي بلاي باتلو يبقى كومغان ديغالسن نفعم كومغان حسمي سن سايو كومغان قلقالسن نكسلك كومغان قلسن نكسلك كومغان دلي هاد حسن ندلين كومغان دلي ناد حسن ندلو كومغان دلي سن نسامو كومغان اجدي اسن نمرد كومغان ودايتو سن وقت كومغان امون نمسن ندال كومغان امودا سن نديك كومغان قلقالسن نعيب كومغان دوسن ندالك كومغان غبطل سن نفرد كومغان درس سن نربين كومغان دلحان سن نمدري كومغان رضا عيسو سن نروب كومغان السمع سن الدنيا كومغان جنة سن كيرا كومغان ما حسس اني ما حق كومغان كرسي نيرو كومغان بغوكتي سن نيروبو كومغان أجري عسن نحا حق كومغان سهد سن الربا كومغان يلاو ندبا مابين ندبا سردبا مابين سردبا مرني مابين يلي نيحني واي يلي نحيري واي يلي نعبي نبري واي نبي سن كرو واي ناي يلي أبا يمحبي واي ناي اللي حبو نكتمعي ساعدنك يمعي ندي نكتمعي كوكال نميان كامو نميان بيرم ماي ساكيمان إجن تمانتو ناريين منو تياري كتابكو توغي ماي كهفتني دعانك محنين دعونك محنين تسيسكي هم بكرواي تو تعيل سفنا ترديواي تو عرتين نها مكتو عترين نها دادو داهن نها كموتو سبحنا تنسررو ليهن نسلوتو فنت رديويتو فانتتيويتو فاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين آمين آمين نبي كرام اللهم صل وسلم على سيدنا محمد صحبه وسلم قال دعاء قال يلي مرتوباي قال يلي تيلي لعو قال يكاي بربول يكاي أربكاي سليلي حرتك قريلي بدا عادي تويتاي إنك أمي تويتاي بولو بحرتكاي حرمركتكاي قال دكاني يكاي سوسو بلد ديقلواي ما تلن كميواي ألي كاردقواي أدن كاردقوايتاي غرعو قرمود يكاي كمودا كيفني أكاي بطة بطورة أكاي كافر كفلة أكاي عنجي سجرة أكاي كليم كلاي تي أكاي غرمودي باروبا يكاي داريا يتيكا عاي تي أكاي ويعكا بيا قاليسي هلالاي قالوا الله تسلمي قالار هو تسلمي ركوب بدا أكاي دلي عادي واي حيك كنو كواي دقيق سوسبي واي كولم كواي تاي كوملي كدري واي قوم كل كوكسو واي تاي برجي كوك دادي واي أديتي كل كفي واي كومي أديكي كودي واي ديتن دتو تاي تعنتن تعلواي حدي كين حد ترع تاي داهي كندات راتاي علي عنجي هلي امبلاي ادم عنجي لنتم بلاي فوف تي فروغ تمتيع تي تمعتم حور لي حنتي رمدلم اي تيلم وبكرين تاي انتيلم مبلوك لنتاي عدنم عنجاي تقولين تاي هذا نبولم هاو بو يهلم تحريمه داهي بغهربتم تغود في دب بغهربتم بارب بغروح لم سايح يلي نيني ساي عنجي سغريكاي
قالك أنا برا عويتي لبهق برا عويتي لبهلبو كتكاي قالي دكانيك كاي نرعق جر عويتي قال نرعق جر عويتي يحيمك قدعي هاي كولم كوي ويتي كوملك الدروي قمك وفت عويتي علم كل رديوي كومي عرقي كور جواي بولك رديويتي بولك رديويتي فاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين آمين آمين نبيك نعم اللهم صل وسلم على سيدنا محمد وصحبه وسلم ربتي دعاء يلي ربا هاي عرم بقي عم بوريك يما قاي باروك بقي حلالك يما قاي باروك بسيان قلاي أمتك كوليان قلاي مري مري امير ما حساي بركات لرحمت جيناي نمت الرواي لحت الرواي يروك رحمة الدواي باروك بركات الدواي نون دقين ديني تكاي لح دقين بركات تكاي بركات بارو حبيواي بركات بودو حلواي رحمت نامو حبيواي أسناي أنكسيواي نمجي هرتويني عرنكي بارو رحمتكي نمكي لا عفتكي عرن تلقاي هاي بارو هلوتا هاي عرنك ميتي فويتو باي بارو ميغال هيتي هاي سري كايريا كاي كايري كايريا كاي سري كي كايريا ليا بري بلاكي باتيلي كيليني هاي ميرا حمد جيني امورو بيليا بري يفيلر رحمت جيني دورم بركات جيني بارو ادولي تكي لا ادو هاي كاي بركات لروب جيني ردرب عيسوبا هاي دليل حمبا هاي معانيكا دمرنك كاي دار لي با هاي عدي با هواي جيتار هوا هاي ديرو با هواي روبك دفلر عتاي حاحك ححر عتاي عبارك عدر راعي وغرك ويل راعي معانيك وماني رعتاي كايري كايري كاي خيرك سري راعي يلي تياي معاي ردروب دي ساسي ويناي ردروب ادي تي ويناي وروك يجيناي ولوح يجيناي روب نبودن يبدأي ربي نبودن يبدأي نل لبودا لفعي لح لبودا لفعي محباني جيناي مجياني جيناي كوناي تيمي ما كدوما حساي كرمد الله ستاي ددع اللوح يرحي فلحن حريتاي حي لحبراي عباركي تلقرويني إن كدب بدحرويني إن كالحن قرويني عبر عدرك كومغان عدر سارك كومغان كوي تلق عبيرويني قد ملق كحر شويني يلي تياي معاي اللي حبوطة معاي ساعتي معاي ربقيني معربقيني بركات لربقيني عافت لحنقيني لا عيشوك قدعي نمحيك قدعي باروليتك قدعي نيكول يمعي يلي أدنه يبلي ندبعه يمعي عي فاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين نبي كرم اللهم صل وسلم على سيدنا محمد وصحبه وسلم في عمد دعاء في عمد برهك وقتمته ساكتك كي معما حسيته برتك معمر بتيته معمر بتاي معما حسي سري كيريا كي خيري كيريا كي خيرك سري راعي سري كيريا وعي ومانك معانيته وعي وربحا كولي وعي حرتي حن حرتي وعي هيتنك معي